أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنى قەيەردىن باشلايمىز؟ 322-مەۋزۇ، ئەل ئىمامەت دېگەن مەۋزۇ سەيرەيدى. مەسىلەن، بىر ئىمام، بىر يۇرتنىڭ پېشۋاسى، بىر رەھبەر، بىر دىنىي سۇلتان، مۇنداق بىر تەيىنلەش. قال الناظم رحمه الله: وواجب نصب إمام عدل، وواجب نصب إمام عدل بالشرع فاعلم لا بحكم العقل. فليس ركنا يعتقد في الدين، فلا تزغ عن أمره المبين، إلا بكفر فانبذن عهده، فالله يكفينا أذاه وحده. بغير هذا لا يباح صرفه، وليس يعزل إن أزيل وصفه. ۋاجىپ بولغۇچىدۇر ئادىل بىر ئىمامنى تىكلەش شەرىئەت بىلەن دەيدۇ. شەرئىي بويىچە ئېيتقاندا، ئادىل، ئەدىل-ئادالەتنى ياقلايدىغان بىر ھاكىمىيەت سىستېمىسى بولسا، ئۇنىڭغا قارىتا ئۇنى ئىدارە قىلىدىغان، مەسىلەن، قادى، ئۇ، بۇ، ۋەلىيۇل ئەمرنى تىكلەش ۋاجىپ دەيدۇ. ئۇ بولماي قېلىپ قالسا، ھەممە ئادەم ئۆز بېشىمچىلىق قىلىپ، جەمئىيەت ئىسلامىي بىر مۇجتەمە، بىر خىلدا تاۋازۇن يوقىلىدۇ ۋاقىتتا. بىلىپ قويۇڭ دەيدۇ. بۇنى تىكلەش ۋاجىپ، بىلىپ قويۇڭ. لا بحكم العقل. ئەمەس، بۇ ئەقىلنىڭكى ھۆكۈم بىلەن ئەمەس دەيدۇ. بۇ نېمىگە؟ مۇئتەزىلىلەرگە رەددىيە. لا بحكم العقل. ئۇ نېمە، مۇئتەزىلىلەر بۇنداق شەرئىينى نېمە قىلمايدۇ يا، شەرئىي ياردەمچى، ئەقىل ئاساس دەيدۇ-دە. شۇنىڭ بىلەن. فليس ركنا يعتقد في الدين. ئەمەس، بۇ نېمە ئەمەس، دىندىكى ئېتىقاد قىلىنغان بىر رۇكن ئەمەس. ئىمامەتنى تىكلەش دېگەنلىكىمىز دىندىكى ئاساسى بولمىسا بولمايدىغان قەتئىي بىر گەۋدە ئەمەس. ئەگەر بۇ بۇنداق بولۇپ قالسا، بىزنىڭ دىنىمىزدىن چىقىرىۋاتىدىغان مۇنداقلاردىن ئەمەس. قانداقكى ھېلىقى نېمە، شىئەلەر دېگەندەك. شىئەنىڭ كۆز قارىشىدا بۇ ئىمامەت ناھايىتى ئاساسىي گەۋدىنى ئىگىلەيدۇ. ئاساس قاتلامدىكى رۇكننىڭ بىر رۇكنى بۇ. شۇڭا ئۇنىڭغا رەددىيە ماۋۇ. لا بحكم العقل، مۇئتەزىلىگە رەددىيە. فليس ركنا يعتقد في الدين دېگەن بۇ شىئەلەرگە رەددىيە. فلا تزغ عن أمره المبين. ئۇنداق مايىل بولمىغىن ئۇ شەرئىينىڭچۇ ئوپئوچۇق ئاشكارا بۇيرۇقىدىن ھەرگىز سەن چەتنەپ كەتمە. شەرئىي نېمىگەن بۇ، شۇنى قىلغىن دەيدۇ. ئۆزۈڭنىڭ ئەقىل بىلەن قىلمىغىن. ۋە بۇ ھەقتىكى بۇ شەرئىينىڭ ئۆلچىمىدىن، ئۆلچەم بىرلىكىدىن ھەرگىزچۇ مايىل بولمىغىن دەيدۇ. إلا بكفر فانبذن عهده. لېكىنلا كۇپۇر بىلەن بولغان بولسا، چۆرۈپ تاشلاۋاتقىن، ئۇ ئىمامەتنىڭ ئەھدىسىنى چۆرۈپ تاشلاۋاتقىن. ئۇ ئەمدى، مەسىلەن، ئۇ نېمە قىپتۇ؟ ئۇ ئىمام، ئادىل ئىمام دەپ سايلىغان كىشى، ئۇ بويىچە بولماپتۇ. ئوچۇق ئاشكارا، مەسىلەن، كۇپۇرلۇق بىلەن بولۇپ قالغان بولسا، ئۇنىڭ بەرگەن ئەھدى مىساقىنى چۆرۈپ تاشلاۋاتقىن. ئاللا كۇپايە قىلدى بىزگە، ئۇنىڭغا يالغۇز ئۆزى ئەزا بېرىشكە ئاللا كۇپايە. ئاللا ئۇنىڭ جازاسىنى بەرسۇن دېمەكچى-دە، ئەگەر شۇنداق قىلسا. بغير هذا لا يباح صرفه. بۇنىڭسىز، بۇ كۇپۇرسىز، ئۇنىڭچۇ سەرپىنىچۇ، ئۇنىڭكى، مەسىلەن، ھاكىمىيەت ھوقۇقىنى يۈرگۈزۈشنى، ئۇنىچۇ نېمە قىلمايدۇ، ھېلىقى سەرپىنى مۇباھ قىلمايدىكى، ئۇنىڭغا خالىغانچە ئانى قىل، مانى قىلماپسەن، ئۇ ئۇنداق، بۇ مۇنداق، سېنىڭ ھوقۇقۇڭنى ئېلىپ چۆرۈپ تاشلىۋېتىشىمىز كېرەك، ۋە ھاكازا دېيىلمەيدۇ. ئۇنىڭ سەرپىنى مۇباھ قىلمايدۇ. ھەر كىم ئۇنىڭغا تىل تەگكۈزىدىغان، ھەر كىم قول تەگكۈزىدىغان مانداق بىر ئەھۋالغا چۈشۈرۈپ قويسا بولمايدۇ ئۇ ئىمامۇل ئادىلنى. بۇنىڭسىز ھالەتتە ئۇنىڭغا ھەرگىز، بۇ شەرئىي بويىچە ئۇنىڭغا ئېھتىرام بىلەن، ئۇنىڭغا ئىتائەت بىلەن، ئۇلۇل ئەمر دەپ تۇرۇپ، ئۇنىڭغا بويۇن ئەگمەك لازىم دەيدۇ. وليس يعزل إن أزيل وصفه. ۋە ئۇ ھوقۇقتىنچۇ ئايرىۋېتىلمەيدۇ. ئەگەر ئۇنىڭ سۈپىتى ئايرىلغان بولسىمۇ، ئۇنىڭدىكى پەۋقۇلئاددە ئادالەت دېگەن سۈپىتىمۇ بولماي قېپتۇ، پەرزەن. تەقۋالىق، ئۇ، بۇ دېگەن بەزى سۈپەتلىرى بولماي قېپتۇ. سۈپىتى زايىل بولغان بولسىمۇ، ئۇنى ھوقۇقىدىن، ئۇ مەنسىپىدىن چۈشۈرۈپ تاشلىۋېتىلمەيدۇ، دەيدۇ. ئىللا بىر كۈپۈر بىلەن، بىردە بىر ئاللا تائالاغا ئاسىيلىق، چوڭ ئاسىيلىق قىلىشلار بولغان بولسا، ئۇنىڭ ئەھدىنى تاشلا، ئېنىڭ غەيرىدە ئۇنىڭكى خالىغانچە تىل تەگكۈزۈپ، خالىغانچە قول تەگكۈزۈپ، ئۇنىڭغا شۇ ئۆز بېشىمچىلىق قىلما. دەيدۇ. قېنى تۆۋەندە كۆرىمىز. مۇقەددىمە. قضية الإمام الحكم من القضايا الكلية التي وضع الإسلام لها أصولا عامة وترك المسلمين تفاصيلها، وذلك أنه اشترط للحكم بعد الالتزام بتنفيذ شرع الله أن يقوم على ثلاثة مبادئ: العدل والشورى والطاعة لأولي الأمر فيما أحب المؤمن أو كره، إلا أن يأمر بمعصية فلا سمع ولا طاعة. ئىمامەتنىڭكى، يەنى بۇ ئىمامەت دېگەن ھۆكۈمگە، ھۆكۈمنىڭكى بۇ مەسىلىسى بىر كۈللىي بىر مەسىلىلەرنىڭكى، ئومۇمىي بىر مەسىلىنىڭ قاتارىدىن بولغان بولۇپ، ئىسلامىيەت ئۇنىڭ ئۈچۈن ئومۇمىي ھەممەيلەنگە ئۆز باب كېلىدىغان، ھەممە مەسىلىنى نېمە قىلالايدىغان بىر ئومۇمىي بىر ئۇسۇلنى ئىسلامىيەت ئۇنىڭغا قويۇپ بەردى دەيدۇ. قائىدە، بىر فورمۇلا، قائىدە قانۇنىيەتنى بېكىتىپ قويۇپ بەردى. مۇسۇلمانلار ئۈچۈنچۇ بۇ نېمىكى، بۇ ئومۇمىي ئۇسۇلنىڭكى تەپسىلاتلىرىنى مۇسۇلمانلارنىڭ ئۆزىگە تاشلاپ بەردى شەرىئەت، ئىسلامىيەت. نېمە ئۈچۈن ئۇنىڭ تەپسىلاتلىرى ھەر ئادەمنىڭكى ئۆزىگە خاتا، خاس ئەھۋالى بولىدۇ. بۇنىڭغا چۈشكەن قانۇن بۇنىڭغا چۈشمەي قاپ قالىدۇ. ئەھۋال ئۇنىڭغا توغرا كەلمەي قاپ قالىدۇ. شۇڭا ئۇنىڭ تەپسىلاتىنى ئاشۇ ئەھۋالىغا قاراپ بېقىپ، مۇسۇلمانلار ئۆزى تەتبىق قىلسا بولىدۇ دېمەكچى. ئەمما ئىسلامىيەت ئۇنىڭ يىلتىزلىق ئانا مەسىلىلىرىنى، ئۇسۇلى، ئومۇمىي ئۇسۇلنى ئوتتۇرىغا قويۇپ بەردى. مانا مۇشۇ دەپ، پۇرۇئات، تەپسىلاتنى مۇسۇلمانلارنىڭ ئاشۇ ئىمامۇل ئادىلغا قىلىپ قويدى دەيدۇ. ئاشۇ چوقۇم شەرت قىلدى. نېمە ئۈچۈن ئۇ ئىسلامىيەت ھۆكۈم ئۈچۈن ئىلتىزامدىن كېيىن نېمە شەرت قىلدى؟ ھۆكۈم ئۈچۈن. بىر ھۆكۈم قىلىش ئۈچۈن قانداق قىلدى دېگەندە، بعد الالتزام بتنفيذ شرع الله. ئاللاھنىڭ شەرىئىتىنى يۈرگۈزۈشكىچۇ، يۈرگۈزۈشكە ھېلىقى ئەستايىدىل بولغاندىن كېيىن، ئۇنىڭغا ئىلتىزام بولغاندىن كېيىن، شۇنى شەرت قىلدىكى، توغاي بۇ ئۈچ پىرىنسىپ ئۈستىدە تۇرۇشنى شەرت قىلدى ئىسلامىيەت. بۇ ھۆكۈم ئۈچۈن، ئاشۇ ھاكىم ئادىلنىڭكى ھۆكۈمنى يۈرگۈزۈش ئۈچۈن ئۈچ پىرىنسىپنى شەرت قىلدى. بىرىنچى، ئادالەت بولۇش. ئىككىنچى، شورا، ئەتراپىدىكىلەر بىلەن مەسلىھەتلەرنى قىلىش. ھەم مانا مەن بىلىمەن، مەن ئەڭ ئۈستۈن دەپ ئۆز خالىغان بويىچە مۇنداق قىلماسلىق. ۋە تائەتۇ لىئۇلىل ئەمر. ئۇنىڭدىن كېيىنچۇ بۇ ھاكىمىيەت، مۇشۇ ئىسلامىي ھاكىمىيەت ئىگىلىرىگە، رەھبەرلەرگە ئىتائەت قىلىش. مۆمىن ياخشى كۆرگەن نەرسە بولسۇن ياكى مۆمىنلەر ياخشى كۆرمىگەن نەرسە بولسۇن، ئۇنىڭغا ئىتائەت قىلىش. لېكىنلا ياخشى، ھەتتا ياخشى كۆرمىگەن بولسۇن مەيلى-دە، مەن مۇنداق قاراپ تۇرۇپ، ياقمىدى بۇ دەپ تۇرۇپ قارشى چىقسا بولمايدۇ دېمەكچى-دە بۇ. لېكىنلا شۇنىڭكى ئۇنىڭغا ئىتائەت قىلىش نېمە بولمايدۇ؟ لازىم ئەمەس. شۇنىڭكى ئەمر قىلغاي بۇ نېمە؟ بۇ ئىمام، ھاكىم ياكى بىر مەسىيەتكە بۇيرۇغان بولسا، ئۇنىڭ فەلا سەمئە ۋەلا تائە، ئۇنىڭ گېپىنى ئاڭلاش يوق، بويسۇنۇش يوق دەيدۇ. ولما انتقل الرسول صلى الله عليه وسلم إلى الرفيق الأعلى لم يشر إلى شخص بعينه أو لأسرة بعينها لتولي الخلافة من بعده، مما يدل على أن أمر المسلمين في هذه القضية موكول إلى الأمة تختار من تراه كفءا من المسلمين ليتولى أمرها. ولقد كانت البيعة التي تمت لأبي بكر الصديق في سقيفة بني ساعدة بيعة حرة من غير عهد ووصية أو نص عليه. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رەپىقىل ئەلاغا يۆتكىلىپ كەتكەن چاغدا، يەنى بۇ دۇنيادىن خوشلاشقان كۈنلەردە بىر ئادەمنىڭ ئۆز ئەينىگە ئىشارەت قىلمىدىكى، پالانى مېنىڭ ئورنۇمدا خەلىپە بولسۇن دېمىدى. ۋالا بىر نېمىگە، بىر ئائىلىگە، بىر ئائىلىنىڭكى ئۆز ئەينىگە پالانى ئائىلىدىن مېنىڭ ئورۇنباسارى بولسۇن دېمىدى. بىر خىلاپەت ئىشلارغا ئىگە بولۇش ئۈچۈن ئۆزىدىن كېيىن. مۇشۇنىڭ ئۆزى بىر نەرسىنى ئۇقتۇرۇش، شۇنى ئۇقتۇرۇش چوقۇم مۇسۇلمانلارنىڭ ئىشى بۇ مەسىلىدە بۇ ئۈممەتنىڭ ئۆزىگە، مۇسۇلمانلارنىڭ ئۆزىگە ۋەكىل قىلىنغان دېگەننى ئۇقتۇرىدۇ دەيدۇ. تاللايدۇ بۇ ئۈممەت، ئۆزى خالىغان كىشىنى تاللايدۇ. بۇ مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن ئاشۇنىڭ بىر ياراملىق، كۇفئ، ئاشۇنىڭ ھەمتەڭ، ئاشۇنىڭغا چوقۇم ھۆددىسىنى چىقالايدۇ دەپ قارىغان بولسا، ئۈممەت ئۆزى تاللايدۇ دەيدۇ. ئانكى ئىگە بولغاي ئۇ كىشى بۇ ئۈممەتنىڭ ئىشىغا دەيدۇ. ئەلبەت چوقۇم بۇ قول بېرىش بەيئەتكى پۈتتى بۇ بەيئەت، بۇ قول بېرىش ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇغا بولغان، تامام بولغان بۇ قول بېرىش كۈچى، ئەھدى بېرىش كۈچى بەنى سائىدىنىڭكى نېمىدە، سەقىپتە. بەنى ئىسرائىلنىڭكى نېمىسىدە پۈتتى دەيدۇ. قورۇسىدا. ھۆر، ئەركىن ھالدا مۇنداق بەيئەت قىلىشتى. بەيئەتلەر تامام بولدى بۇ. ھېچقانداق من غير عهد ووصية أو نصر. يا ئۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋەدە قىلغان ئەمەس، ۋەسىيەت قىلغان ئەمەس، ئۇنىڭغا ياپامىز كىتابى سۈننەتتە نەسمۇ يوق. پەقەت ئۈممەت ئۆزى ئىختىيارىي ھالدا، مۇشۇ مۇسۇلمانلارنىڭ ئىچى مۇشۇ ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ كۇفۋەنكەن، يەنى مۇناسىپكەن، مۇشۇ ھەمتەڭكەن دەپ تاللىدى. ئانىڭ ئۇ كىشى مۇسۇلمانلارنىڭ ئىچىگە ئىگە بولدى. مۇشۇنداق بولىدۇ دەيدۇ. معنى الإمامة هي رئاسة عامة في الدين والدنيا. ئىمامەت دېگەننىڭ مەنىسى ئۇ دىن ۋە دۇنيادا ئومۇمىي رەھبەرلىك دەيدۇ. والإمامة أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنىڭكى ئۇشتۇمتۇت توختاپ قالغان يېرىمىز مۇشۇ، شۇتى. مۇشۇ كەلگەن توختاپ قالغان يېرىمىزدىن داۋام قىلىپ كېتىمىز، ئىنشاللا، شۇنىڭغا ئۇلاپلا. والإمامة من المصالح العامة. ئەم بۇ ئىمامەت دېگەن بۇ ئومۇمىي بىر ئومۇمنىڭكى پايدىسى ئۈچۈن قۇرۇلغان بىر مۇئەسسەسە، بىر قانۇن تۈزۈمنىڭ، ئىسلامىي تۈزۈمنىڭ بىرسىدۇر دەيدۇ. وليس الإيمان بها من أركان الدين كما تزعم الشيعة. ئەمما بۇ ئىمامەت ئومۇمىي مەسالىھنىڭ قاتارىدىن بولغان بىلەن، بۇ دىنىمىزنىڭ رۇكۇنلىرى، ئاساسىي گەۋدىلىرىدىن بولغان، بۇنىڭغا ئىمان كەلتۈرۈش دىنىمىزنىڭ گەۋدىلىرىدىن بولغان بىر گەۋدە ئەمەس بۇ. قانداقكى شىئە، ئۇلار ئېتىقاد قىلغاندەك، ئۇلار ئويلىغاندەك ئەمەس دەيدۇ. حكم تنصيب إمام عدل واجب على الأمة عند عدم النص من الله تعالى أو رسوله على شخص معين أو عدم الاستخلاف من الإمام السابق، وهذا الوجوب بالشرع وليس بالعقل كما زعمت المعتزلة. ئەمدى بۇ ئادىل ئىمامنى، بىر ھاكىمىيەت ئۈستىدىكى بىر رەھبەرنى ھاكىمىيەت قىلىپ تىكلەشنىڭ ھۆكمى ئۈممەتكىچۇ ۋاجىپ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تەرىپىدىن، ئاللانىڭ رەسۇلى تەرىپىدىن بۇ مۇئەييەن بىر شەخسكە نەس بولمىغان ھالدا. ئانىڭغا نەس بولسىتى، ئۇ پالانى مۇنداق بولسۇن دېسە، ئۇ بويىچە. لېكىن ئۇنىڭ نەس يوق. نەس بولمىغاندا، ئاللا، ئاللانىڭ رەسۇلى تەرىپىدىنچۇ نەس بولمىغاندا، بۇنى بۇ ئۈممەت ئۆزى ئىختىيار قىلىپ، ئۆزى تاللاپ، ئۆزى بېكىتىش ئۈممەتنىڭ زىممىسىگىچۇ ئۈستىگە ۋاجىپ دەيدۇ. ياكى نېمىگە دېگەندە، ئىلگەركى بىر پېشۋادىن بىر خەلىپە بولماسلىققا، ئىلگەركى بىر پادىشاھ، ئۇنىڭ ئورنىدا ئىلگەركى بىر ھاكىم، ئۇنىڭ ئورنىدا بىر ھاكىم، ياكى ئىلگەركى بىر سۇلتان، ئۇنىڭ ئورنىغا بىر سۇلتان، مۇنداق بىر ئورنىدا خىلاپەت بولماسلىققا، بولمىغان چاغلىدا، خىلاپەت بولسىتى، ئۇ ۋاقىتتا ئورنىدا كەلگەنلەر زەنجىرسىمان كېتىۋەرگەن بولسا، شۇ بولۇۋەر دېسە. ئانداق بولمىغاندىكىن، بۇ ئىلگەركى ئىمامدىن بىر خىلاپەت ئورۇنباسارلىق، مۇنداق ھاكىمىيەتنى تاپشۇرۇۋېلىش، ھوقۇق، مەنسەپ تاپشۇرۇپ ئېلىش، مۇنداق ئەھۋال بولمىغان ئاستىدا بۇنى ئۈممەت ئۆزى بېجىرىش ۋاجىپ، ئۈممەتنىڭ زىممىسىدە بۇ دەيدۇ. بۇ خىل ۋاجىپلىق شەرئىي بىلەن بولىدۇ-دە، ئەمەس، ئۇ ھېلىقى مۇئتەزىلىلەر ئويلىغاندەك ئەقىل بىلەن ئەمەس دەيدۇ. ومن الوجوه الدالة على نصب الإمام أو على نصب الإمام. ۋە ئىمامنى ھەم بۇ يەردە ئىسلامىي بىر رەھبەر، بىر ھاكىمىيەت ئىگىسىنى تىكلەشىمىزگە دالالەت قىلىدىغان ۋەجھىلەردىن بولغىنى شۇكى، أن الشارع أمر بإقامة الحدود وسد الثغور وتجهيز الجيوش، وهذا لا يتم إلا بإمام يرجعون إليه، وفي تنصيب الإمام رفع ضرر عن المسلمين، ورفع الضرر واجب شرعا. ئەم بۇ ئىمامەتنى تىكلەشنى ئۇقتۇرىدىغان ۋەجىنىڭ قاتارىدىن چوقۇم شارىئى تائالا بۇيرۇق قىلدى-دە، بىر ھەد بېكىتىشكە، ھەد تۇرغۇزۇش. ئۇنىڭدىن، مەسىلەن، ئۇنىڭكى، ھەد، دەررە دەپ قويامدۇق، مەسىلەن، شۇنىڭغا ئوخشاش ھەد ۋە ئۇنىڭغا ئوخشاشلارنى تۇرغۇزۇشقىچۇ شارى تائالا بۇيرۇق قىلدى ھەد تۇرغۇزۇشقا ۋە بوشلۇقنى ئېچىشقا. بىر خىل بوشلۇق قېلىپ قالسا بولمايدۇ. قاچانكى بىر بوشلۇق قېلىپ قالسا، بىر مۇجتەمەدە ئۇنىڭ ئىككى ئۇچىنى رەتكە سالىدىغان بىر، ئىككى ئۇچىنى رەتكە سالىدىغان مۇنداق ئادەم بولماي قېلىپ، ئۇ يەر بوش قېلىپ قالسا، ئۇنىڭ ئورنى نېمە بولىدۇ؟ ئۇنىڭغا ھەر خىل ناشايان، ئۇ بۇ ئىشلار قاپلاپ، ئۇ يەردە نۇرغۇن پىتنە-پاسات تېرىلىپ، كۆڭۈلسىزلىك، مۇسۇلمانلار ئارىسىدا چېچىلاڭغۇلۇق، ئىتتىپاقسىزلىق، مانا شۇ ئەھۋال يۈز بەردى. ئۇ يۈزدىن مۇشۇنداق بىر بوشلۇقنى ئېتىۋېتىشكە جانابى ئاللا بۇيرۇدى، يەنى شارى تائالا بۇنى بۇيرۇدى. ۋە ئەسكەرلەرنىچۇ تەييار قىلىشقا، دۈشمەن ھۇجۇم قىلىپ قالسا، تاسادىپىي ئۇنىڭدىن مۇداپىئە قوللىنىشقا. ئۇنىڭ ئۆزى پەقەتلا ئۇنىڭغىچۇ مۇراجىئەت قىلىدىغان، ئۇنىڭغا قايتىدىغان بىلەنلا بىر ئىسلامىي بىر نېمە بىلەن، بىر پېشۋا، بىر ئىمام بىلەنلا پۈتىدۇ بۇ ئىش. باشقىلار ئۇنىڭغا نېمە قىلالمايدۇ. شۇ ئىمام بولۇش لازىم دەيدۇ. ۋە بۇ ئىمامنىڭ ئۆزىنىچۇ تىكلەشتە مۇسۇلمانلاردىن بىر زەرەرنى كۆتۈرۈش بار دەيدۇ. زەرەرنى كۆتۈرۈۋېتىش شەرئەن ۋاجىپ بۇ دەيدۇ. ولا فرق بين وجوب نصب الإمام في زمن الفتنة وغيره. پەرق يوقكى، ئىمامنى تىكلەشنىڭكى ۋاجىپ ئىكەنلىكىدە، مەيلى پىتنە بولغان زاماندا بولسۇن، مەيلى پىتنە بولمىغان زاماندا بولسۇن، ھەر قانداق ۋاقىتتا ئىمامەت، ئۇنىڭ ئەمرى، ئۇنىڭ ئىشى داۋاملىق يۈرۈۋېرىدۇ دەيدۇ. ئۇنىڭ پەرقى يوق. ويأتي هنا سؤال: لماذا يذكر علماء التوحيد الإمامة في كتب التوحيد وهي ليست من أركان الإيمان؟ بۇ يەردە بىر سوئال كېلىپ قېلىشى مۇمكىن. يەنى بىر سوئال كېلىپ قالىدۇ. نېمە ئۈچۈن تەۋھىد ئۆلىمالىرى بۇ ئىمامەت مەسىلىسىنىمۇ تەۋھىد كىتابلىرىدا تىلغا ئالىدۇ؟ بۇ ئىماننىڭ رۇكۇنلىرىدىن بىر رۇكنى بولمىسا، بۇ ئىمامەت مەسىلىسى دېسە، غالبا يذكر علماء الكلام الإمامة في كتبهم لبيان حكمها وللرد على أهل البدع والأهواء الذين جعلوا الإمامة من أصول الدين كالرافضة وغيرهم، ولما ترتب على هذا الأمر من قدحهم في الخلفاء الراشدين وغلوهم في أئمتهم. بۇنداق بولۇش سەۋەب، كۆپ ھالەتتە ئىلمىي كالام ئۆلىمالىرى بۇ ئىمامەت مەسىلىسىنى ئۆزلىرىنىڭ كىتابلىرىدا تىلغا ئالىدۇ دەيدۇ. كۆپىنچە ھالەتتە. نېمە ئۈچۈن دېگەن، بۇ ئىمامەت مەسىلىسىنىڭ ھۆكمىنى بايان قىلىش ئۈچۈن. ۋە بىدئەتخور ۋە ئۆزىنىڭ ھاۋايى ھاۋاسلىرىغا ئەگىشىدىغان ئەھلى بىدئەت، ئەھلى ھاۋاغىچۇ رەددىيە بېرىش ئۈچۈن ئۆزىنىڭ كىتابلىرىدا بۇ ئىمامەت مەسىلىسىنى، گەرچە بۇ دىننىڭكى نېمىسىنى، تەۋھىدنىڭكى، ئىماننىڭ رۇكۇنلىرىدىن بولمىسىمۇ، بۇ تەۋھىد كىتابتا تىلغا ئېلىشى، بۇ بىدئەت ئەھلى ۋە ئۆزىنىڭ ھاۋايى ھەۋىسىگىچۇ ئەگىشىدىغان مۇنداقلارغا رەددىيە بېرىش ئۈچۈن. كى ئۇلار قىلىۋالىدۇ-دە ئۇلار. كىم؟ ئەھلى بىدئەت، ئەھلى ئەھۋالار. بۇ ئىمامەت مەسىلىسىنى دىننىڭ ئاساسىي تۈپ يىلتىزىدىن، يىلتىزلىق مەسىلىلەرنىڭ قاتارىدىن قىلىۋالىدۇ-دە. خۇددى شىئەلەرنىڭكى رافىدالارغا ئوخشاش، رافىدا پىرقىلارغا ئوخشاش ۋە ئۇلاردىن باشقىلارغا ئوخشاش. رافىدا ئاساسەن شىئەلەر دېمەك. ئۇلاردىن باشقىسى ئوخشاش. بۇنىڭغا تەرتىپ مۇشۇ ئەمدى، بۇ ئىمامەت مەسىلىسىنى دىننىڭ ئۇسۇلىدىن قىلغان مۇشۇقا تەرتىپ تاپقان نەرسىنىڭ جەھىتىدىن. ئۇلار نېمە تەرتىپ تاپىدۇ؟ بۇ ئىمامەت دىننىڭ ئۇسۇلى قىلىۋالغاندىن كېيىن بۇ ئىشقا تەرتىپ تاپىدۇكى، ئانىڭدىن كېيىن ئۇلارنىڭكى تەنە قىلغان ئىش كېلىدۇ، خۇلەپائى راشىدىنلارغا ۋە ئۆزىنىڭ ئىماملىرىغىچۇ بەك ھېلىقى ناھايىتى مەشھۇر كۆتۈرۈپ، بۇ خۇلەپائى راشىدىن ئىبارەت بۇلارنى ھەر خىل تىل تەگكۈزۈپ، مانداق قىلغان ئىش تەرتىپ تاپىدۇ. مۇشۇ ئىش تەرتىپ تاپقاچقا قانداق قىلدى؟ مۇشۇلارغا رەددىيە بېرىش ئۈچۈن ئىلمىي كالام ئۆلىمالىرى ئىمامەت مەسىلىسىنى ئۆزىنىڭ كىتابلىرىدا تىلغا ئالدى. گەرچە بۇ نېمە بولمىسىمۇ، ئىماننىڭ رۇكۇنلىرىنىڭ قاتارىدىن بولمىسىمۇ دەيدۇ. شروط الإمام، يەنى بۇ ئىمام بولۇشنىڭ شەرتى نېمە؟ بىرىنچى، الإسلام، لأن الكافر لا يراعي مصالح المسلمين الدينية والدنيوية. بىرىنچى، مۇسۇلمان بولۇش كېرەك. كاپىر، چۈنكى مۇسۇلمانلارنىڭ دىن ۋە دۇنيالىق، دىن ۋە ئاخىرەتلىكچۇ پايدىسىغا ھەرگىز كۆڭۈل بۆلمەيدۇ. ئىككىنچى، البلوغ، لأن الصبي لا يلي من أمر نفسه شيئا، فمن باب أولى لا يلي من أمر غيره شيئا. ئىككىنچى، بالاغەت يەتكەن بولۇش كېرەك. 15 ۋە 15نىڭ ئۈستى. ئاقىل ۋە بالىغ بولۇش كېرەك. بىر نەرسىنىڭ ئاق-قارىنى بايقىيالايدىغان ھەم ئۆلچەم ئاشۇ بالىغ بولۇش، ئاقىل بالىغ بولۇش كېرەك. چۈنكى كىچىك بالا دېگەن ئۆزىنىڭ ئىشىغا ئىگە، بىر نەرسىگە ئىگە بولالمايدىغان يەردە، ئۆزىنىڭ ئىشىنى بىر نەرسىنى قىلالمايدىغان بىر كىچىك بالا، ئەلبەتتە، ئۆزىنىڭ غەيرىنىڭ، باشقىلارنىڭ ئىشىنى ھېچبىر نەرسىنى قىلالمايدۇ. ئۇ كىچىك. شۇ جەھەتتىن بۇ ئەڭ ئاز بولغاندا يېشى شۇ بالىغ بولۇش كېرەك. ۋە ئۇنىڭدىن يۇقىرى دەيدۇ. ئۈچىنچى، العقل، لأن المجنون كالصبي. بۇ ئاقىل بولۇش كېرەك. چۈنكى بۇ ئەقىلسىز، ئاللا ئۇلارغا ياردەمچى بولسۇن، ئەقىلسىز كىشىلەر بۇمۇ كىچىك بالىغا ئوخشاش دەيدۇ. ئۇنىڭدىن ئەھكامۇت تەكالىفلار، شەرئىيلار مەرپۇ. تۆتىنچى، ھۆررىيەت بولۇش. الحرية، لأن الرقيق مشغول بأمر سيده، ولأنه مستحقر في أعين الناس. تۆتىنچى شەرتى ئىمامەتنىڭ ھۆر، ئازادە، ئۆز ئەركىن بولۇش كېرەك. ئۆز تەقدىرىنى ئۆزى بېكىتەلەيدىغان، ئۆز تەقدىرىنى ئۆزى پىچالايدىغان ئەركىن بولۇش كېرەك. چۈنكى بۇ قۇللۇق دېگەن، رەقىق دېگەن ئۆزىنىڭ خوجىيىنىنىڭ، ئەپەندىسىنىڭ ئىشى بىلەن مەشغۇل بۇ قۇل دېگەننى. ۋە چۈنكى ئۇ قۇل، نېمە ئۇ رەقىق، ھەم ئىنسانلارنىڭ كۆزىدە كىچىك سانىلىدۇ، كۆزگە ئىلماي قېلىپ قالىدۇ. شۇ ۋەجىدىن بۇ ھۆررىيەت، ئەركىن بولۇش كېرەك دەيدۇ. بەشىنچى، عدم الفسق، لأن الفاسق لا يوثق به في أمره ونهيه، والمراد كونه عدلا ولو في الظاهر فقط. چۈنكى پاسىق دېگەن ئۇنىڭچۇ بۇيرۇق ۋە چەكلىمىلىرىدىچۇ ئۇنىڭدا ئۇنىڭ ئىشەنچ قىلمايدۇ. مەقسەت ئۇنىڭ ئادىل بولۇشى بىلەن بولغان مەقسەت، گەرچە كۆرۈنۈشى ئادىل بولسۇن مەيلى، ئۇنىڭ ئىچكى جەھەتىنى ئاللاغا تاپشۇرۇپ، ئۇنىڭ قەلب دۇنياسىنى، ئۇنىڭ زاھىرىدا بىر نېمە بولسىمۇ مەيلى، ئادىل بولسىمۇ دەيدۇ. ويجب على الأمة طاعة الإمام، ولكن في حدود الشرع، فإذا أمر بمحرم أو مكروه لا تجب طاعته، وإذا أمر بمباح وكان فيه مصلحة المسلمين فتجب طاعته. ۋاجىپ بولىدۇ ئۈممەتكە، بۇ ئىمام ھاكىمغا، بۇ سۇلتان، قازى، بۇ ئىسلامىي رەھبەرگە بويسۇنۇش ۋاجىپ. لېكىن شەرئىينىڭ بىر چەك چېگرىسى ئىچىدە بويسۇنۇش كېرەك. شەرئىيدىن قاڭقىپ كەتسە، خالاس، كۆتتە گېپىڭنى، ئالا بۇ بۇيرۇقۇڭنى دەپ، ئۇنىڭغىچۇ، بۇنىڭ ئاۋامىر ناۋاھىيلىرىغا رەت قىلىشقا بولىدۇ. لېكىن ئۆلچەم شەرئىينىڭ ئىچىدە. قاچان بىر ھارام بىر ئىشلارغا بۇيرۇپتۇ، يا مەكرۇھ بىر ئىشقا بۇيرۇپ قويغان بولسا، ئۇنىڭ ئىتائەتتە، ئۇنىڭغا بويسۇنۇش ۋاجىپ ئەمەس. قاچان مۇباھ ئىشقا بۇيرۇغان بولسا، بۇنىڭدا مۇسۇلمانلارنىڭكى بىر پايدىسى ئۈچۈن، پايدىسى باركەن-دە، بۇ مۇباھ ئىشتا. ئۇنىڭغا بويسۇنۇش ۋاجىپ دەيدۇ. ما الذي يوجب خلعه؟ ئۇ ئىمامنى، ئۇ پادىشاھ، ئۇ سۇلتان، ئۇ قادىنى ئېپ، ئۇنى تاشلىۋېتىش ئىجاب قىلغان نەرسە نېمە؟ قانداق، قانداق شەرت ئاستىدا ھوقۇقىدىن يىراقلاشتۇرۇشقا بولىدۇ؟ ما الذي يوجب خلعه؟ ئۇنى ھوقۇقىدىن ئېپ، يۇلۇپ تاشلىۋېتىشنى لازىم تۇتقان نەرسە نېمە؟ الذي يوجب خلعه كفره أو أمره بكفر. بۇنى ھوقۇقىدىن ئېپ تاشلىۋېتىشنى لازىم تۇتقان نەرسىنىڭ كاپىر بولۇشى. ئۇ كۇپۇر بولغان بولسا، مۇرتەت بولغان بولسا، ۋەلئىيازۇ بىللا، ھوقۇقىدىن كەسكىن شۇ ئاماندا ئېلىۋېتىش كېرەك. ياكى ئۇنىڭ كۇپۇر بولغان بۇيرۇقى، ئۇنى ئېلىپ تاشلىۋەتسە، ئۇمۇ بولىدۇ دەيدۇ. أو أن يوجد منه ما يوجب اختلال أحوال المسلمين. ياكى ئۇنىڭدىنچۇ مۇسۇلمانلارنىڭ ئەھۋالىنىڭ تەڭپۇڭلۇقىنى بۇزۇپ قويىدىغان مۇنداق بىر نەرسىنى ئىجاب قىلىدىغان، لازىم تۇتىدىغان بىر نەرسىچۇ تېپىلىپ قاپتۇ، كۆرۈنۈپ قاپتۇ ئۇنىڭدىن. ئۇنىڭدىن سادىر بولۇپ قاپتۇ. ئۇ ۋاقىتتا ئۇنى ھوقۇقىدىن ئاستا سالدۇرۇپ، ئۇنى ئۇزاقلاشتۇرسا بولىدۇ ھوقۇقىدىن دەيدۇ. خوش، وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.